hêz min nemaye ez bigerim nav gund û mala. Ew hêz min nemaye ez bigerim nav gund û mala. Xortek bir ciwan bûm dikirim pîrê livînan. Xortek bir ciwan bûm dikirim pîrê livînan. Serdar tu remêkî birînet min bikewîne. Evliya tu birînet min bikewîne. Dermanek ji çavê reş melek jî bo bibîne. Dermanek ji çavê reş melek jî bo bibîne. Ez kuştum ve mal xirabe, kuçko gazı cenabe. Ez kuştum ve mal xirabe, kuçko gazı cenabe. Agir berdaya dilim, dikim nakim ralina. Agir berdaya dilim, dikim nakim ralina. Sikim nakim ralina be Simo. Valla Simo agir berda dilimin, vay havar. جواب قيد شباب السوركا وقصر ايزينه وخير افايه وربيبيه وكبرتيه وزينيا وخانقا كفنو سربني قوفندي وبس وجاوید وسامي مني دلال رالي نبي رالي نبي. زاوای دلال 5 یورو اجبو ابو برزان ابو برزان ابو برزان سلام رئیس بو خالمی دلال ابو ویسام و سرو بن دعوت او جاوید شمسانی ویدیو الله. جاوید باب قاید سلاوید من جبو آقا شنگالی ازید خانه من دلال قربانه چاو. سلاو رسیمو منابع مالا درویش خلف جبو چاوین بگو زابا. خیراتنا همی میوانا و طایبه چاوید شمسان ویدیو الله. الله شاوه سیویان من دلال کما مرورا الله. اوه لی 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 گله دمو دوران گله لی لی گله سالو زمان گله یا جامیر موسله لی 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 گله یا جامیر موسله سالو زمان گله. سلام ریز بناوه وسام منی دلال 5 یورو شمسانی ویدیو سرو بنه دعوتی و همی میوانا الله. سلامت مجبور سر دعوتی از نها دیر نها نها نها. يعني شمسانی خودی وکیل اهو صافی از دعوتی بطال نکن. Sucê wî ye ne sucê min ha. Ay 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 Keçikê bimeş bimeş Xulama wan çavê reş Delalê bimeş bimeş Xulama wî kenê xweş Ramozanekê bide min ez ê bijim saet xweş Ey. Hola hola. شافنا ابو عزاوي سر دعوتي الله. احلى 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 السيمو احلى السيمو. بلا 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 بلا. هر شباب فرسایم شباب لاری اوفون برگه و کولون خانگاه من دلال و قصیر ازینه و ازید خانه دلال شابت بخم شمسانی وسع. ناجی دعوتك سوراني شمساني فيديو اجدلو جان از بناوی خود ناوی شمسانی ویدیو فیراز بعدری و فیراز سویریانو شرف زنگل فیروز بای بچاوی بگو زاوا و کسو کار زاوا و ازید خانه من دلان دعوتك سوراني و ریکامه جی دوره و سبایی ما دعوت های قربانه چام. ای سورانی سورانی سوراني شباب. زاوای مچاوی دخورو بس بیجه سلاوی زاوای دلال زبو چاوین صدام مامی بسام دلال خیر هدناوی بناوی زاواو اجبو چاوی شمسانی ویدیو سلو بن دعوتی وسع. İnşallah ses yavaş, ses yavaş. Ey. Slav Rezi, Samiye mine delal, Çave Zava, Hoşku bravi, Serubine daveti, Cuma Çave Şemsani video. Yusya. Destan bıçabı Dilgeş. Dilgeş Esyani serubine daveti. Sılavış bu halemin. Halemin aziz. Allah. Leyla, oto verdim Leyla, Çavuzvana Leyla, oto verdim Leyla, Hanumana Leyla, Çavuzvana Leyla, Leyla, hey hey hey. شمساني یک دقیقه یک دقیقه یک دقیقه. وشو شو أمينة وشو شو زستان وشو شو هاوي وشو شو زستان يا رب الكولان زوزوانا ليلى وتوبر. جافد نبيل من دلال وجافد حسين شمقاري. خير بي بخير بي شيخ من. Ay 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 ay. Merdinem koş merdine koş merdine. Kavraşe hoş şerine hoş şerine. Merdine vana hoş merdine hoş merdine. Kavraşe hoş şerine hoş şerine. Ay çende cvana ay xude şovarana ay hevan. Cende cvana biraz ala şovaran. Binabe zava Jibo çave şeyhe ve şeyh Ferec Familyavi Seru bine davet zava heyim çave taharu. Allah. Merdine sergin sergin Risore hanagiri hanagiri. Merdine va sergin sergin Risore Necvana biranaci şuvarana Ayavar cende cvana. الشمساني شو برنا.